أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ اڄ دے لوگیں دا تہاݙا ساݙا موجودہ دور وچ رہݨ والے انسانیں دا سب توں وݙا مسئلہ روزی روٹی دا ہے، ٹکر پاݨی دا ہے۔ مین جیڑھی پریشانی ہے اور مین جیڑھی ٹینشن ہے سب دی، او روزی دی ہے، روٹی دی ہے، ٹکر دی ہے اور ذریعہ آمدن دی ہے۔ ساݙے تہاݙے اندر جتنا وی معاملات، ساݙے تہاݙے جتنا وی مسائل ہن، انہیں سب دی وجہ ہی ہے۔ اساں سارے پریشان ہیں ایں وجہ توں کہ ساݙے روزی روٹی اچ برکت کائے نی، آمدن تھوڑی ہے، مسائل زیادہ ہن، وسائل تھوڑے ہن، مسائل زیادہ ہن۔ اساں اگر کہیں نال اچھے کائن سے، ساݙا اخلاق کہیں نال چنڳا نہیں، اوندی وجہ وی ہے۔ چچڑا پن ہے اگر، ول اوندی وجہ ہی ہے۔ باقی جھیڑے جھگڑے تنازعے ہن اگر، تے اوندی وجہ وی ہے۔ ہر بندہ پریشان ہے اڄ دے دور اچ روزی روٹی کوں۔ باقی معاملات سارے دنیا بھل ڳئی ہے، نوکریاں، باقی چیزاں، حج بیت اللہ، عمرہ، زیارتاں، جتنا وی زندگی دے باقی معاملات ہن، سارے تقریباً اڄ اساں تساں بھل چکے ہیں۔ ہکو ہی مسئلہ چلدا پئے جو کہیں طرح میں ٹکر ٹائم the مل پوے۔ اساں ایں ٹائم دے ٹکر حاصل کرݨ دی خاطر ٻہوں کجھ کریندے ہیں۔ چوری، ڈکیٹی، بدمعاشی، کہیں دا حق مارنا، کہیں دا حق کھاوݨا، نماز تے نہ آوݨا، اللہ دا ذکر نہ کرݨا، سارا ݙینہہ کم کار اچ لڳا رہݨا۔ مقصد ایہو ہے بھئی اے مسئلہ حل تھی۔ حالانکہ اے ایسا مسئلہ ہے جس مسئلے دے بارے ذرہ برابر وی ٹینشن گھنݨا اے نادانی ہے۔ اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر ایں مسئلے دی، روزی روٹی دی، بڑے آسان طریقے نال وضاحت فرمائی ہے، بڑے اچھے طریقے نال تفصیل ݙسائی ہے۔ اصل اوندی وجہ ہے کہ اساں قرآن پاک کے دور ہیں، ساکوں قرآن پاک دی سمجھ کائنی۔ اساں قرآن پاک دا ترجمہ نہیں سے ڄاݨدے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے فرامین دا ساکوں پتہ کائنی۔ ایں وجہ توں اساں ایشو بݨایا ہویا ہے اڄ دے دور وچ روزی روٹی کوں۔ حالانکہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اڄ توں 1600 سال پہلے فرمایا ہا کہ جیڑھے ویلے عورت حمل نال تھیندی ہے، عورت کوں ٻچے دی امید ہوندی ہے، ٻال اڄاں 4 مہینے دا ہوندے ماں دے پیٹ اچ، اللہ تبارک و تعالیٰ اوں ٻال دے نصیب کوں لکھ ݙیندے، اوں ٻال دی عمر کوں وی لکھ ݙیندے، اور اللہ اوں ٻال کوں مرݨ دے دم تک جیڑھا روزی روٹی ݙیوݨے، اللہ او وی لکھ ݙیندے۔ یعنی ایسا مسئلہ جیڑھا مسئلہ پہلے کے طے شدہ ہے، ایسا مسئلہ جیڑھا پہلے کے مقرر شدہ ہے۔ ایسا مسئلہ جیڑھا ساݙے رب نے ساݙے نصیب وچ طے کر چھوڑے، اساں اوندی درک بھڄ اچ ہیں، اساں اوندی ٹینشن اچ ہیں اور اساں اوندی پریشانی اچ ہیں۔ اور اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اے وعدہ فرمائے اپݨے بندیاں دے نال کہ تساں ایں انداز دی کوئی ٹینشن نہ گھنو، کوئی پریشانی نہ رکھو، میݙا وعدہ ہے تہاݙے نال کہ میں اللہ تبارک و تعالیٰ تہاکوں روزی ضرور ݙیساں۔ ساکوں پیدا اللہ نے کیتے، زندگی ساکوں رب نے ݙتی ہے، اور ایں زندگی دی جتنا وی ضروریات ہن، اوندا وعدہ وی رب نے کیتے۔ اور صرف انسان نہیں بلکہ جتنا مخلوقات ہن، سب مخلوقات نال اللہ نے روزی دا وعدہ کیتے۔ اللہ ضرور ݙیندے، جیڑھا مقرر ہے، جیڑھا نصیب اچ ہے، او مل کے رہندے۔ اساں خواہ مخواہ ایویں ٹینشن اچ ہیں اور خواہ مخواہ ایویں اڳونہی سوچ اچ ہیں، خواہ مخواہ پریشانی اچ ہیں، حالانکہ اللہ دا وعدہ وی قرآن اچ ہے اور او جو کہ سچا وعدہ ہے، اور نبی پاک نے وی خبر ݙتی ہے اور او خبر وی سچی خبر ہے کہ روزی جیندا نصیب اچ ہے، او ضرور مل کے رہسی۔ 12ویں سپارے دی پہلی آیت کریمہ اچ اگر بندے دا یقین ہووے تے اللہ نے مسئلہ واضح کر ݙتا۔ وما من دابة فی الارض الا علی اللہ رزقها۔ اللہ دے زمین دے اتے جتنا وی مخلوقاں ہن نا، ساریاں مخلوقیں دے رزق دا وعدہ اللہ دے ذمے۔ الا علی اللہ رزقها۔ جیویں بندے کم ونڈیندن نا، اے کم تیݙے ذمے، اے کم تیݙے ذمے، اے کم تیݙے ذمے۔ کوئی بندہ آکھے، اے کم میݙے ذمے۔ اللہ آہدے، بھئی تہاݙا جیڑھا روزی روٹی ہے نا، او میݙے ذمے۔ الا علی اللہ رزقها۔ قرآن مجید دے ٻئے مقام تے اللہ نے فرمایا، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ تبارک و تعالیٰ جیکوں چاہوے بغیر حساب دے رزق عطا کرے۔ اللہ دی مرضی ہے، روزی روٹی اللہ دے ذمے۔ اور اللہ نے فرمایا، تہاݙا روزی میں آسمان توں نازل کرنا اور اے میݙے ذمے ہے۔ زندگی ݙتی ہم تو روزی وی ݙیساں۔ 10 سال زندگی رکھی ہم، 20 رکھی ہم، 50 رکھی ہم، اوں زندگی کوں گزارݨ واسطے، ساہ گھنݨ واسطے، جیوݨ واسطے جیڑھا روزی روٹی لوڑ تھیسی، ضرورت تھیسی، او میں اللہ دے ذمے۔ اور اللہ تبارک و تعالیٰ دے وعدے سچے ہوندن، اللہ دے وعدے سچے ہوندن، اللہ اپݨے وعدے پورے کرن۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایہو سوال کیتا ہا، اللہ سوہݨا، توں ہر مخلوق کوں روزی کیویں ݙیندیں؟ سمجھ نہیں آندی۔ اللہ نے فرمایا، تیݙے ہتھ اچ کیا ہے؟ اللہ، سوٹا ہے۔ فرمایا، تیݙے سامݨے پتھر پئے، ایں پتھر کوں سوٹا مارو۔ پتھر کوں سوٹا ماریا نے، پتھر ݙو ٹکڑے تھئے۔ ہک پاسا پتھر دا، ہک ٹکڑا پتھر دا ایسا ہا جیندے اندر ہک کیڑا موجود ہا، جیڑھا زندہ موجود ہا، مویا ہویا کیڑا نہ ہا۔ کوئی رستہ کائنا ہا اوندا پتھر دے ٹکڑے دے وچ ونڄݨ دا، کوئی رستہ ٻاہر نکلݨ دا کائنا ہا۔ اور او پتھر دے وچ واضح نظردا پیا ہا کہ او جیندا ہے، چلدا پھردا پئے۔ اللہ نے فرمایا، ہݨ یقین آئی؟ جی اللہ، یقین تے آئے، لیکن کیویں ممکن ہے؟ تھوڑا جیہاں وضاحت۔ اللہ نے فرمایا، تھوڑا کن لاؤ، اے کیڑا میں اللہ تبارک و تعالیٰ دی تعریف کوں لڳا ہویا ہے۔ او کیڑے دی زبان توں جملہ ہا، الحمدللہ الذی یرانی و یذکرنی ولا ینسانی و یرزقنی۔ اللہ تیݙا شکر ہے، تیݙیاں تعریفاں ہن کہ تیں میکوں پتھر دے پیٹ اچ ہی نہیں بھلایا بلکہ یاد کیتے، اور تیں میکوں پتھر دے پیٹ اچ ہی روزی ݙتے۔ اللہ آہدے میں ݙینا۔ 18,000 مخلوقاں ہن جنہیں کوں اللہ تعالیٰ روزی ایں ٹائم مہیا کریندا پئے۔ سب کوں اللہ روزی ݙیندا پئے۔ انسان تے اشرف مخلوق ہے، افضل مخلوق ہے۔ زمین دے خزانے، آسمان دیاں نعمتاں رب نے انسان واسطے بݨائن۔ اے سارے پھل، اے سارے فروٹ، اے سارے باغات، اے گندم، اے اناج، اے ساریاں چیزاں تہاݙی ساݙی غذا واسطے رب نے بݨائے۔ اللہ آہدے تہاݙا روزی روٹی میݙے ذمے ہے اور میݙا وعدہ ہے میں تہاکوں ضرور ݙیساں۔ تہاکوں کیڑھی شے the tension ہے؟ اساں وت اے جیݙے بھلکڑ ہیں، اے جیݙے نادان ہیں، اے جیݙے اساں عقل دے تھوڑے ہیں، جیڑھی شے دا ساݙے رب نے ساݙے نال وعدہ کیتے، اساں اوندی خاطر بھرا مار سٹن۔ جیڑھے روزی دا رب نے ساݙے نال وعدہ کیتے، اساں اوں روزی دی خاطر نمازاں ضائع کر ݙیچن۔ جیڑھے روزی دا رب نے ساݙے نال وعدہ کیتے، اساں اوں روزی کوں موضوع زندگی بݨایا ہویا ہے۔ اخباریں اچ روزی روٹی پٹیندی پئی ہے، میڈیا تے روزی روٹی پٹیندی پئی ہے۔ ماں اپݨے ٻچیں دی خودکشی پئی کریندی ہے، مسئلہ روزی روٹی دا ہے۔ پیو اپݨی اولاد کوں قتل کرݨ تے مجبور ہے، مایوس ہو چکے، مسئلہ روزی روٹی دا ہے۔ اولاد اپݨے پیو ماں کوں تھݙے مار کے، دھکے ݙے کے گھر دے ٻاہر پئی کڈھیندی ہے، مسئلہ ایہو روزی روٹی دا ہے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، تہاکوں کیا تھی ڳئے؟ کیا تہاکوں میں رب دے وعدے تے یقین، بھروسہ، اعتماد کائنی؟ کیا میں اللہ روزی ݙیوݨ والا نہیں؟ کیا میں تہاݙا روزی لکھ نہیں چھوڑیا؟ کیا میں تہاکوں زمین نہیں ݙتی؟ میں آسمان دے تلے تہاکوں جگہ نہیں ݙتی؟ کیا تہاکوں بݨایا، پیدا کیتا میں نہیں؟ اماں دے پیٹ اچ ہاوے، چوکھی مزدوری کریندے ہاوے، چوکھی تہاکوں ٹینشن ہئی، 9 مہینے گزار آیا ہاوے، اتھاں تہاݙے روزی روٹی دیاں ساریاں نالیاں بݨایاں ہامی، انتظامات کیتے ہامی، میں سارے معاملات چلائے ہن۔ تہاݙی تے گھر والی روٹی کھاندی ہئی، فروٹ تہاݙی گھر والی کھاندی ہئی، لیکن اوندے وچوں جیڑھا نصیب میں تہاݙے ٻال دا بݨایا ہا، او ماں دے پیٹ اچ پچیندا رہ ڳیا تے اڄ تہاݙی زندگی اچ کیوں پچاوݨ تے قادر کائنی؟ سارا مسئلہ روزی روٹی دا ہے۔ میں تہاݙے تے ناراض ہاں، روزی روٹی دا رولا ہے۔ تساں میݙے تے ناراض ہو، ٹکر دا رولا ہے۔ میں تہاݙے نال اکھڑیا وداں، تساں میݙے نال اکھڑے ودے ہو، جھیڑا، جھڳڑا، چوری، ڈکیٹی، بدمعاشی، ہر قسم دی وجہ ایہا ہے۔ حسد دی وجہ ایہا ہے، تعصب دی وجہ ایہا ہے۔ اللہ دا قرآن بے شمار مقامات تے آہدے۔ جݙاں نبی سئیں مکے اچ آئے ہن، کجھ ایہو جئے بدبخت ہن جیڑھے اپݨے اولادیں کوں، دھیریں کوں زندہ دفن کر ݙیندے ہن۔ چکر اے ہا بھئی انہیں دا ٹکر پاݨی کݙوں آنیسوں۔ اللہ سئیں قرآن اچ فرمایا، میرے پیغمبر انہیں کوں آکھ ݙیو، تساں جیڑھے ویلے، تساں وی تے ہیں ماحول اچ پلے ہو، تساں وی تے ہیں معاشرے اچ پلے ہو، تہاکوں روزی کئیں ݙتا؟ نحن نرزقکم و ایاہم، نحن نرزقہم و ایاکم۔ میں اللہ تہاکوں جیویں روزی ݙتا ہمی، تہاݙے پیو ماں کوں ݙتا ہمی، ایویں تہاݙے ٻالیں کوں وی ݙیوݨ تے قادر ہاں۔ روزی میݙے ذمے ہے۔ روزی دی خاطر ذبح کر ݙیوݨا، روزی دی خاطر مار ݙیوݨا۔ او ایں کریندے ہن، جیلے ڄا ونڄے ہا، اوکوں ذبح کریندے ہن۔ اساں ڄمݨ ہی نہیں سے ݙیندے۔ ساکوں پہلے پتہ لڳے رپورٹ دے ذریعے۔ اساں ڈاکٹر کوں آہدے ہیں، لے دے کر یار۔ ڈاکٹر وی اڄ کل ایہو جئے اچھے اچھے ٹیکے رکھی پن اور خفیہ انداز نال ٹیکے چلدے پن، پیسہ مکدے۔ چل بھئی، گھن آویں اپݨی گھر والی کوں، ٹیکہ لڳ ڳیا، ٻال ضائع تھی ڳئے۔ کیوں کرائے وے؟ بیٹی ݙسی آنے سی۔ بھئی بیٹی تیکوں کیا آہدی ہے؟ بھئی بیٹی وݙی تھیسی، روزی روٹی دی وارث بݨ ویسی۔ بیٹی وݙی تھیسی، اوکوں پالݨا کیویں پوسی؟ بیٹی وݙی تھیسی، اوندے ٹکر دا مسئلہ ہے، اوندے جہیز دا مسئلہ ہے، اوکوں ورثے ݙیوݨ دا رولا ہے۔ پہلے ہی مکاؤ ایکوں۔ اڄ دے دور اچ جیڑھی بات معزز سامعین میکوں سمجھ آئی ہے نا، او ایہا ہی ہے کہ بس ہر کہیں دا چکر جیڑھا ہے نا، او ٹکر پاݨی دا ہے۔ جیندے کولوں کجھ ہے، اوندے یار ہی ڈھیر ہن، تے سڄݨ ہی ڈھیر ہن، تے خیر خواہ ہی ڈھیر ہن۔ جیندے کے کجھ کائنی، اوندے اپݨے وی اوپرے بݨے ودے ہن۔ سارا مسئلہ تعلق اساں رکھیا ہویا ہے روزی روٹی تے۔ رشتہ داری بݨیسوں اوں ویلے جیندے کولوں ٹکر پاݨی چنڳا ہے، سلام دعا کریسوں اوندے نال جیندا ٹکر پاݨی چنڳا ہے۔ سارا چکر ایہو ہے۔ بلڈ پریشر the مریض بݨ ڳیاں، چچڑا پن میݙے اچ آ ڳئے، دماغ دی رڳ میݙی پھٹدی ہے، میکوں رشتہ داریں واسطے ٹائم نہیں ملدا، اوندی وجہ ایہا ہے۔ حالانکہ اللہ فرمیندے، تساں ڳالھے تھئے ودے ہووے، اے تاں میݙا وعدہ ہے تہاݙے نال، میں اللہ نے تہاکوں روزی ݙیوݨے، اے میݙی ذمہ داری ہے۔ تہاݙا اصل، تساں میݙے نال وعدہ ٻیا کر آئے ہاوے، چکر تہاݙا ٻیا ہا، ذمہ داری تہاݙی ٻی ہئی۔ جیڑھا وعدہ میں کیتے، میݙے وعدے کوں ٹینشن بݨائی ودے ہو، جیڑھا وعدہ تساں میݙے نال کر آئے ہو، اوں وعدے دا تاں تہاکوں پتہ ہی کائے نہیں۔ میں وعدہ کیتا، روزی میݙے ذمے آ ڳئی، تساں وعدہ کیتا، تیݙی عبادت ساݙے ذمے آ ڳئی۔ اپݨا وعدہ بھل کے میݙے کیتے ہوئے وعدے دے اتے زندگی ودے گزریندے ہو، کیوں نادان تھی ڳئے ہو؟ میݙا وعدہ ہے تہاݙے نال، تہاݙا روزی میݙے ذمے بھائی، کیوں نہیں تساں میݙے وعدے تے بھروسہ کریندے؟ تساں ݙسو ہاں، جیڑھی شے رب نے نصیب لکھ چھوڑی ہے، کوئی تہاݙے نصیب کوں مار سڳدے؟ اچھا، اللہ نے جیڑھی شے نصیب وچ نہیں لکھی، او کوئی تہاکوں ݙے سڳدے؟ ول ٹینشن کیڑھی شے؟ اگر میݙے نصیب وچ ہے شام دا میکوں اللہ نے 10,000 ݙیوݨے، تو ول میاں ٹینشن کیڑھی شے دی؟ اتنا بݨ پووے ہا، اتنا بݨ پووے ہا، اتنا بݨ پووے ہا، ایں کر گھناں، ایں کر گھناں۔ اے ٹینشن دی تے لوڑ ہی کائنی۔ بے شک حرکت کریندے رہو، محنت مزدوری کرݨا تہاݙی ذمہ داری ہے، لیکن رزق دا وارث تے اللہ ہے۔ اللہ دے میرا حبیب قرآن پاک وچ ہک واقعہ بیان کرے نا، انہیں کوں ݙس اپݨی امت کوں کہ روزی دا ذمہ دار میں اللہ پاک ہاں۔ حضرت زکریا علیہ السلام پرورش کریندے ہن چھوٹی معصوم مریم دی۔ اوکوں کمرے چ بند کیتے نے بھئی کلہی ٻال اے، ٻاہر نہ نکل ونڄے، کمرے دا دروازہ بند کر کے لڳے ڳئے۔ بھل ڳئی اے ڳالھ بھئی میں تاں اوکوں نہ کوئی روٹی ݙے سڳیاں، نہ پاݨی ݙے سڳیاں، چنڳا بھلا ٹائم گزر ڳئے۔ ٻڈھڑا بندہ آ سوٹی دے آسرے تے آئے، آ کر کے دروازہ کھولے سی، چھوٹی جئی مریم ہئی، چھوٹی جئی مریم ہئی۔ تے او ایویں ٻیٹھی ہئی تھئی، اوندے سڄے کھٻے موسم دے وی پھل فروٹ ہن تے بغیر موسم دے وی فروٹ موجود ہن۔ قرآن جواب ݙیندے، اے سب نے، رب نے ساکوں کیوں مسئلہ سمجھائے؟ اللہ تعالیٰ فرمیندے، زکریا پیغمبر نے پچھے، یا مریم أنى لك هذا، اے مریم، کفالت تیری میرے ذمے، پرورش تیری میرے ذمے، اے کون ݙے ڳئے؟ تالا لڳا ہویا ہے، چابی میرے ہتھ اچ ہے، ول کون ہے جیڑھا تیکوں اے میوے ݙے ڳئے؟ حضرت سیدہ معصوم مریم مسکرا کے جواب ݙیوݨ لڳی، بابا، حیرت دی بات نہیں۔ جیڑھا جواب بی بی مریم نے بابے زکریا پیغمبر کوں ݙتا، اوہو جواب اللہ نے قرآن پاک وچ بیان کر کے تیکوں میکوں سمجھا ݙتے۔ اللہ تعالیٰ فرمیندے، مریم بی بی پئی آہدی ہے، بابا جی، ٹینشن دی ضرورت نہیں، اللہ تالے تے جندرے دا محتاج نہیں، اللہ بند کمرے تے کمرے کھلے ہووݨ دا محتاج نہیں، اللہ کہیں ذریعے تے کہیں سبب دا محتاج نہیں۔ اللہ دے جیڑھا جواب مریم نے ݙتا ہا، او جواب میں اللہ کوں اینجھا پسند آئے، میں اللہ اوں جواب کوں قرآن پیا بݨینا۔ چھوٹی جئی ٻال ہئی، حضرت بابے زکریا کوں پئی آہدی ہے، قالت هو من عند الله۔ وعدہ جو ہئی بھائی میݙا، میں ݙیوݨے تہاکوں روزی، روٹی میݙے ذمے ہے تہاݙی۔ اللہ دے بند کمرے چ معصوم مریم کوں روزی ݙیوݨ والا میں ہاں۔ کیڑے دے وچ، پتھر دے پیٹ چ کیڑے کوں روزی ݙیوݨ والا میں ہاں۔ کویلیاں ہن، مکوڑے ہن، نانگ ہن، سپ ہن، جانور ہن، حیوان ہن، کتے ہن، گݙا ہن، گھوڑی ہن، جتنا وی جانور ہن، اللہ دے آسمان دیاں مخلوقاں ہن یا زمین دیاں مخلوقاں ہن، اے کائنات بݨاوݨ دا انتظام وی میں رب نے کیتا ہوئے، تے ساری کائنات کوں روزی روٹی پہنچاوݨ وی میں اللہ دی ذمہ داری ہے۔ اللہ دے، جے میں تہاکوں جیندا رکھݨے تاں روزی وی میݙا ذمے ہے، اگر میں تہاکوں زندگی ݙیوݨی ہے تاں روزی وی میݙے ذمے ہے۔ کیوں تساں روزی دی خاطر اکھڑے کہاڑی بݨے ودے ہو؟ کیوں تساں روزی دی خاطر چچڑا پن پیدا کیتی ودے ہو؟ کیوں تساں روزی دی خاطر ڈکیٹیاں ودے کریندے ہو؟ کیوں تساں روزی دی خاطر اپݨے رشتے داریں نال قطع تعلقی ودے کریندے ہو؟ کیوں تساں روزی دی خاطر ناپ تول اچ کمی ودے کریندے ہو؟ کیوں تساں روزی دی خاطر چوریاں تے بدمعاشاں ودے کریندے ہو؟ وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ 2005 اچ جیڑھا کشمیر دے پہاڑیں چ زلزلہ آیا ہئی، ملبہ اٹھاوݨ تے مشیناں تے کریناں لڳیاں ہویاں ہن۔ بڑے عرصے دے بعد 40 ݙیہاڑیں دے بعد ملبہ ہٹینجے، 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 جیڑھے ویلے مشین ملبہ ہٹائے، سامݨے ہک عورت دی لاش ملی ہے، جیڑھی الٹی پئی ہوئی ہئی۔ عورت دی کنڈ پئی نظردی ہئی۔ عورت کوں جیڑھے ویلے سدھا کیتا ڳئے، موئی ہوئی عورت دی چھاتی وچوں اللہ پاک نے جیندے ٻال واسطے دودھ جاری کر ݙتا ہئی۔ اماں مر ڳئی ہے، ٻچہ جیندا ہے، چھاتی نال لڳا ہویا ہے۔ اللہ آہدے، اساں وعدے پورے کرݨ والے ہیں۔ اگر تہاݙیاں مہریں مر وی ڳیاں تے تاں وی اساں موئے ہوئے ذرائع وچوں تہاݙے واسطے روزی دے انتظام کرݨ تے قادر ہیں۔ کیوں ودے ہو آنے کڈھدے؟ کیوں ودے ہو لوگیں دے مال تے غلط نظراں رکھدے؟ کیوں ودے ہو لوگیں دے باطل طریقے دے نال مال کھاندے؟ کیوں ودے ہو سارے ماحول دی بد امنی پیدا کریندے؟ اللہ آہدے، میرا وعدہ ہے تہاݙے نال، جے میں اللہ تے بھروسہ چا رکھو ہا، ساری کائنات بݨائی وی میں، تے ساری کائنات دا روزی ݙیوݨ دا وعدہ وی میں اللہ پاک دا ہے۔ جیڑھی شے نصیب وچ ہے، او ملݨی ہے چاچا۔ جیڑھی شے تیݙا حصہ نہیں، تیݙی کیوں طبیعت خراب پئی تھیندی ہے؟ اساں اصل کیوں پریشان ہیں؟ اٻالہا کم چاتے سے، اٻالہا۔ اڄ 10,000 مل ڳئے، 20,000 دی یومی ہووے ہا، او 20 کوں یومی دی 20 بݨاوݨ دی خاطر چکر وچ پئے ڳئے۔ اتنا رقبہ تھی ڳئے، اتنا رقبہ تھی ونڄے ہا۔ اللہ آہدے، اٻالہی نہ سوچ، جیڑھی تیری ضرورت ہے، میرا وعدہ ہے تیرے نال، میں اللہ تیکوں روزی روٹی ضرور عطا کر ݙیساں۔ اے میݙی ذمہ داری ہے۔ اگر تساں وعدہ چا کرو، میں اللہ کریم دے اتے بھروسہ چا کرو، میں اللہ تہاکوں روزی عطا کر ݙیساں۔ اے روزی روٹی دا وعدہ میں اللہ کریم دا ہے۔ اللہ جے تیݙا وعدہ ہے، ایندا مطلب ہے مزدوری نہیں کرݨی چاہیدی، دکان نہیں لاوݨی چاہیدی، کاروبار نہیں کرݨا چاہیدا، ول ایندا مطلب ہے محنت نہیں کرݨی چاہیدی۔ تیݙا وعدہ ہے پورا تھی کے راہسی۔ اللہ آہدے، کائنا کائنا، کجھ کم تہاݙے ذمے ہن، اگر اے کم چا کرو، میݙا وعدہ ہے تہاݙے نال، میں اللہ تہاکوں بے بہا روزی عطا کر ݙیساں۔ کجھ کم تساں کرݨے، او کم ݙساں چا؟ قرآن چوں ڳولیمی، حدیث چوں ڳولیمی، پہلے ݙسیمی جو روزی روٹی دا وارث وعدہ کیندا ہے؟ پلیندے نہیں پلیندا؟ بغیر کہیں ذریعے پلیندے ہو، بغیر کہیں سبب دے پلیندے۔ ایہو جئیں یتیم پلدے ݙٹھن سے، جنہاں نے اپݨی زندگی اچ، بچپن اچ اپݨے بابے دے چہرے ہی کائنا ݙٹھے ہن، رب نے انہاں کوں وی سوہݨا روزی عطا کیتے۔ ایہو جئیں لوگ ݙٹھن سے جنہیں دیاں ماواں مر ڳئن، ابے وی مر ڳئن، تے اللہ انہاں کوں وی روزی ݙیوݨ تے قادر ہے۔ اللہ آہدے، تساں میرے تے بھروسہ کیوں نوے کریندے؟ تہاݙا کھاوݨ والا معاملہ میرے ذمے، تہاݙا ٹکر میرے ذمے، تہاݙے واسطے میں اللہ رزاق ہاں۔ سارے خزانے تے روزی روٹی والے میں اللہ نے تہاݙے واسطے بݨائے۔ میں اللہ آپ سیبیں کھاوݨ کے پاک ہاں، میں اللہ آپ داݨے کھاوݨ کے پاک ہاں، میرے فرشتے وی کھاوݨ پیوݨ کے پاک ہن۔ اللہ آہدے، سارے انتظام تیرے واسطے کیتے می۔ اے امبیں دے درخت، اے کنوں دے درخت، اے سارے جاں ساریاں فصلاں میں اللہ نے تیرے واسطے بݨائے۔ لیکن اللہ آہدے، کجھ کم تیرے ذمے ہن۔ 10 سال دا ہیں، 20 سال دا ہیں، 50 سال دا ہیں، 100 سال دا ہیں، کجھ کم اپݨی زندگی اچ توں کریندا رہ۔ میرا وعدہ ہے، میں اللہ تیرے واسطے روزی نصیب کریندا رہساں۔ پہلا کم، ݙوجھا کم، تریجھا کم، چوتھا کم، پنجواں کم۔ میں شارٹ پنج کم لکھے می، جتنا تھی سڳے۔ شارٹ ہی میں، کم ڈھیر ہن۔ سارے پنج کم پلے پاؤ بھائی۔ پنج کم کریسو، روزی روٹی تہاݙا اگر راہوے مٹھا، میں مجرم ہاں۔ پنج کم چا کریسو، جے ٹکر تہاݙے چ برکت نہ آوے، میں منبر تے کھڑݨ چھوڑ ݙیساں۔ پنج کم تساں چا کرو، اللہ دے ٹکر والی ٹینشن تہاݙی ختم۔ اے میں ڄاݨاں تاں میرا کم ڄاݨے۔ یا اللہ، کیڑھے کم ہن؟ اللہ دے پہلا کم اے ہئی، قرآن تے یقین رکھدے ہو؟ اپݨی ڳالھ تاں نہیں، قرآن ہے۔ اللہ دے پہلا، میں شارٹ کرݨا پیاں۔ اللہ دے پہلا کم اے ہئی، جے تک جیندا رہویں، اپݨے دل وچ صرف میں اللہ دا ݙر پیدا کیتی رکھ، میݙا وعدہ ہے میں اللہ رزق بے بہا عطا کر ݙیساں۔ میرے جلال کے ڈر، میری پکڑ کے ڈر، میرے ہلاوے ݙیوݨ کے ڈر، میرے قہر کے ڈر، میرے دڑکیں کے ڈر، میرے سارے معاملات دا ݙر پیدا کر، کیونکہ میری حویلی اچ رہندئیں، میرے جہان اچ رہندئیں، میرے ملک اچ رہندئیں، میری دنیا اچ رہندئیں، میری کائنات اچ رہندئیں، حق بݨدے میرے کنٹرول اچ رہ کے تیکوں میرے کے ݙرݨا چاہیدا ہے۔ اللہ پاک فرمیندے، جے میرے کے ݙر پیدا کیتی رہویں، اللہ دے میرا وعدہ ہے تیرے نال، میں اللہ تیکوں روزی روٹی عطا کر ݙیساں۔ یا اللہ، کتھاں لکھیا کھڑے؟ اللہ قرآن کریم دے اندر فرمیندے، سورت دا نام سورت الطلاق ہے۔ اللہ پاک فرمیندے، ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ، ویرزقہ، ویرزقہ من حیث لا یحتسب۔ اللہ دے میرا قرآن ہے، جیڑھا جیڑھا تہاݙے وچوں میݙے کے ݙرݨ دی عادت بݨا گھنسی، اتھوں اتھوں روزی ݙیساں، جتھوں ایندے وہم و گمان اچ کائنا ہوسی۔ اچھا، تیری ہٹی اچ آمدن کائنی، ایمان نال ݙس، میں تیرے وسیب دا بھرا ہاں، کیا تیرے دل اچ اللہ دا ݙر ہے؟ ݙر ہووے ہا، اذان دے ٹائم شٹل تیرا تلے ہووے ہا، اذان ٹائم شٹل دے تلے نہ آوݨ دا مطلب ہے تیرے دل اچ رب اکبر دا ݙر نہیں۔ اللہ دے میں روزی کیویں ݙیواں؟ جیڑھے ویلے گھر اچ ستا پیا ہوویں، اذاناں تیکوں نہیں اٹھا سڳیاں، ایندا مطلب ہے تیرے دل اچ میں اللہ دا ݙر نہیں، میں اللہ تیرے روزی دے رستے کیویں بݨاواں؟ جیڑھے ویلے اپݨے دل وچ میں اللہ دا ݙر پیدا کریسیں، ہتھ چاوݨ کے پہلے ݙرسیں، نہ میاں نہ، اللہ ناراض ہوویسی، پیر چاوݨ کے پہلے ݙرسیں، نہ میاں نہ، اللہ ناراض ہوویسی، ناپ تول اچ کمی کراوݨ دے ٹائم ݙرسیں، نہ میاں نہ، اللہ ناراض ہوویسی۔ اللہ دے جیڑھے ویلے قدم قدم دے اتے تیرے دل وچ میں اللہ دا ݙر آیا، میرا وعدہ ہے تیرے نال، یرزقہ من حیث لا یحتسب۔ اللہ دے اتھوں اتھوں روزی ݙیساں، جتھوں جتھوں تیرے وہم و گمان اچ ہی نہیں ہووݨا۔ میں ایکوں کھلیندا نہیں، اے ہک ڳالھ کوئی ݙساں تے جمعے اچ کافی ہے، لیکن بس اتنا ہی سمجھ، قرآن دی آیت ہے۔ روزی روٹی اللہ اوکوں ڈھیر ݙیندے جیندے دل وچ اللہ دا، ٻولو، میں ایندے اتے دلیل ݙیواں، ٻئی ہل وقت بڑا ہے، نہیں وی ݙیندا، وقت پورا ہے۔ اللہ پاک فرمیندے، ݙرݨ تیݙے حق بݨدے یار۔ جیڑھا ملازم کہیں گودے کولوں ݙرے ہی نہ، گودا اوکوں کتھاں کھڑیندے؟ ݙرݨا ضروری ہے۔ جیڑھی اولاد پیو ماء کولوں ݙرے ہی نہ، جیڑھا شاگرد استاد، اللہ دے، تیرا حق بݨدے، رہندا ساݙے کے ہیں، روزی ساݙے کے منگدیں، ٹکر ساݙے ذمے ہے تیرا، آہدیں کاروبار اچ برکت، بھالے ݙردا نہیں میݙے کے۔ عجیب فلسفہ ہے تیرا، جیندے کے برکت دی لوڑ ہے، جیندے کے روزی منگدیں، ݙردا نہیں اوندے کے۔ پٹھی چال چلدیں توں، تیکوں نماز پڑھدیں ݙر نہیں آیا، کہیں دا حق کھاندیں ݙر نہیں آیا، ساݙی پکڑ لیجے تیکوں ݙر نہیں آیا۔ اللہ دے جلے توں ݙرسیں نہ، میں اللہ تیکوں روزی کیویں ݙیساں؟ اے پہلی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، پہلا کم ہے میݙے کے ݙرݨ تیری ذمہ داری ہے۔ ول کہیں ویلے ایندے اتے دلائل ݙیساں، لیکن فی الحال ایہو کجھ سمجھو بھئی روزی واسطے پہلا کم کیڑھا ہے؟ اللہ کے؟ اللہ دے ݙوجھا کم ہے، پہلا کم ہے جے تیرے دل اچ اللہ پاک دا ݙر آیا تے اللہ روزی روٹی عطا کر ݙیسی۔ اڳلی ڳالھ سݨ، یا اللہ ݙوجھا کم کیڑھا ہے؟ اللہ فرمیندے، پہلا کم ہے میݙے کے ݙردا رہ ڳیا کر، تے ݙوجھا کم ہے میں اللہ تے بھروسہ رکھی رہ ڳیا کر، توکل میں اللہ تے رکھی رہ ڳیا کر، سڄے کھٻے امیداں نہ رکھیا کر۔ ایں نہ آکھیا کر میں اپݨی دکان لائی ہے، اپݨی دکان دی دیوار تے تعویذ دی پرچی لا کھڑاواں تے روزی روٹی آ ویندا راہسی۔ ایں نہ آکھ، ہرمل دا دھواں چا ݙیواواں تے اللہ روزی روٹی پیدا کر ݙیسی۔ ایں نہ آکھ، فلانے دی بیعت تھیساں تے اللہ روزی روٹی عطا کر ݙیسی۔ ایں نہ آکھ، فلانے حضرت دا اپݨی حویلی اچ پھیرا پویساں تے روزی روٹی آ ویسی۔ اللہ پاک فرمیندے، پہلا کم ہے تیݙے دل وچ میں اللہ دا ݙر ہووݨا چاہیدا ہے۔ ݙوجھا کم ہے تیݙا بھروسہ میں اللہ پاک تے ہووݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے بھروسہ کریسیں میں اللہ پاک روزی عطا فرما ݙیساں۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیے؟ ٻولو میاں۔ پنج پنج چھی چھی دکاناں ہن ہکی مارکیٹ اچ، ساریاں کوں اللہ ݙیندا پئے یا نہ؟ سارے کمیٹیاں ہی پاتی پئن یا نہ؟ سارے بجلی دے بل وی کڈھدن یا نہ؟ سارے ملازمیں دیاں تنخواہیں وی کڈھدن یا نہ؟ ساریاں دے ٻچے پلدے پئن یا نہ؟ اللہ آہدے میݙے تے جیڑھا بھروسہ رکھے، میں اللہ کوں شرمندہ نہیں کریندا۔ اگر توں ݙریں تاں وی روزی میں ݙیساں، جے توں بھروسہ چا رکھیں تاں وی تیݙا روزی روٹی میں رب دے ذمے آ ڳیا۔ پہلا کم ہے اللہ کے ݙرݨے، شارٹ پیا کرݨا۔ ݙوجھا کم ہے بھروسہ کیندے تے کرݨے، کیندے تے کرݨے؟ میݙے نبی سئیں مثال ݙتی ہے بھروسے دی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، تساں بھروسہ ایویں چا کرو جیویں پرندے کریندن، جیویں چیڑی دا بھروسہ ہے، جیویں کاں دا بھروسہ ہے۔ او ٹکر دی خاطر بھیڑݨ والے ہو، سر پکڑی ودے ہیں ہر ویلے۔ اپݨا اپݨا نہیں نظردا، ودھانوے دا چکر ہے۔ میݙے نبی سئیں کوں اللہ نے فرمایا، انہیں کوں آکھ، جے تساں پرندیں آلا بھروسہ میں اللہ تے کر چھوڑو ہا، میں اللہ پاک تہاکوں روزی وادھو وادھ کر ݙیواں۔ یا اللہ، پرندیں دا روزی کیویں؟ اللہ پاک فرمیندے، سویرے اپݨے گھونسلیں دے وچوں نکلدن تے بھروسہ کر کے تے بکھے تھی کے نکلدن تے خالی پیٹ تھی کے نکلدن۔ جیڑھے ویلے شام دا ولدن تے رڄے ہوئے ودے ہوندن۔ او نکلدن مزدوری محنت تے ٻاہر روزی تلاش کرݨ واسطے نکلدن۔ اللہ آہدے، لیکن توکل تے بھروسہ میں اللہ پاک تے ہوندے نے۔ جیڑھے ویلے توں نکلدئیں، تیکوں پتہ تے ہے میݙی ہٹی ہے، اتھاں ونڄ ٻہساں اللہ روزی ݙیسی۔ تیکوں پتہ ہے میݙی نوکری ہے، اتھاں ویساں اللہ میکوں روزی ݙیسی۔ تیکوں پتہ ہے میں مزدوری تے ویندا پیاں، اتھاں ویساں تے اللہ روزی ݙیسی۔ اللہ آہدے جیڑھے ویلے چیڑی اپݨے گھونسلے وچوں نکلدی ہے، جیڑھے ویلے پرندہ اپݨے گھونسلے وچوں نکلدے، اوکوں پتہ کائنی ہوندا کہ میں کرݨا کیا ہے۔ اللہ آہدے بھروسہ کر کے پرندے نکلدن تے رڄا کے واپس گھونسلے وچ ولیندا۔ پرندیاں آلا روزی، پرندیاں آلا روزی، او وت بھروسہ کرݨا پوسی۔ ݙیسی ضرور اللہ، رڄا کے ݙیسی۔ اور ایں حدیث اچ الفاظ ہن، پرندے بکھے تھی کے نکلدن تے رڄ کے واپس آندن۔ اے رڄ دا لفظ موجود ہے۔ ایندا مطلب اے ہے کہ اگر پرندیاں آلا بھروسہ ہووے تے اللہ ساکوں وی رڄا ݙیسی، رڄا ݙیسی اللہ۔ اللہ پاک نے فرمایا، میں اللہ تے بھروسہ رکھ۔ پہلا کم اے اللہ پاک دا ݙر ہووݨا چاہیدا ہے، ݙوجھا کم اے اللہ پاک تے بھروسہ ہووݨا چاہیدا ہے۔ ݙر پیدا وی ہو ڳئے، بھروسہ وی ساݙے اتے ہو ڳئے۔ ہݨ کیڑھا کم ہے؟ اللہ پاک فرمیندے، ہݨ بھروسہ وی ہو ڳئے، ݙر وی ہو ڳئے، ہݨ تیݙی ذمہ داری ہے، ساݙی عبادت واسطے وی وقت کڈھیا کر، اساں تیکوں روزی بے بہا عطا کر ݙیسوں۔ دکان بݨ ڳئی ہے، مسیت ڄاݨے تے مولوی صاحب ڄاݨے، جمعے دے جمعے ملسوں۔ اللہ آہدے، جتنا مرضی تیݙے دل اچ میں اللہ دا ݙر ہووے، جتنا مرضی تیݙا میں اللہ تے بھروسہ ہووے، جے میݙی عبادت واسطے ٹائم نہ نکالیں، میں اللہ روزی نہیں ݙیندا۔ پہلا کم ہے میݙے تے میݙا ݙر پیدا کر، ݙوجھا کم ہے میݙے تے بھروسہ کر، تریجھا کم ہے میݙی عبادت واسطے ٹائم کڈھ۔ جیڑھے ویلے عبادت واسطے ٹائم کڈھسیں، میں اللہ تیکوں روزی عطا کر ݙیساں۔ یقول اللہ تبارک و تعالیٰ، اللہ پاک فرمیندے، حدیث قدسی ہے، حدیث قدسی اوکوں آہدن جیندے بارے نبی پاک نے فرمائے، اللہ پاک فرمیندے، ایں حدیث کوں حدیث قدسی آہدن۔ اللہ پاک فرمیندے، یابن آدم، اوئے آدم دا پترا، تفرغ لعبادتی، میݙی عبادت واسطے ٹائم کڈھ آیا کر، میݙا وعدہ ہے تیرے نال، املأ قلبک غنیٰ و یدیک رزقا۔ ساری مصروفیات دے باوجود، میݙا ݙر پیدا کرݨ دے بعد، میݙے تے بھروسہ کرݨ دے بعد، اگر میں اللہ دی عبادت واسطے ٹائم کڈھ آویں، میݙا وعدہ ہے تیرے نال، میں اللہ ݙو تیکوں فائدے ݙیساں۔ پہلا فائدہ ہے، املأ قلبک غنیٰ، میں اللہ تیکوں دل دا بادشاہ بݨا ݙیساں۔ و یدیک رزقا، تے میݙا ݙوجھا وعدہ ہے، میں اللہ تیݙے ہتھیں کوں روزی کنیں مالا مال کر ݙیساں۔ کیڑھی شے the time کڈھݨے؟ جیڑھے اللہ کے روزی دی امید رکھ کے ٻیٹھے ہو تھے دکان تے، اوہو اللہ آہدے ہݨ دکان چھوڑو، مسیت آؤ، ݙینہہ اچ پنج واری۔ اساں آندے ہیں تے برکت کیویں آوے؟ اساں کݙہیں آئے ہیں، برکت کیویں آوے؟ تساں کیا آہدے ہو، اپݨی محنت دی وجہ توں برکت آندی ہے؟ تساں کیا آہدے ہو، تہاݙی ذہانت دی وجہ توں برکت آسی؟ تساں کیا آہدے ہو، روزی روٹی واسطے ٹائم کڈھݨ نال برکت آسی؟ تساں کیا آہدے ہو، تہاݙے کے صحت ہے پئی، تہاݙے سارے ذرائع ہن پئے، اللہ برکت پیدا؟ نہیں۔ اوئے اللہ دے قرآن تے یقین رکھو۔ اللہ آہدے میݙے کے ݙرݨا پوسا، میݙے تے بھروسہ کرݨا پوسا، تے میݙی عبادت واسطے وقت کڈھݨا پوسا، ول میں اللہ تیݙے روزی روٹی اچ بے بہا برکت پیدا کر ݙیساں۔ ساݙے اچ اللہ دا ݙر ہی کائنی، ساݙے اچ اللہ دا بھروسہ ہی کائنی۔ تے نمبر 3، عبادت واسطے وی ٹائم، ٻولو، عبادت واسطے ٹائم کائنا۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ ساݙے واسطے، اے حدیث تیݙے سامݨے پڑھی ہم، بھئی روزی روٹی واسطے تیکوں کیا کرݨا پوسی؟ ساݙے سامݨے آوݨا پوسی۔ جیڑھے ویلے اللہ دی عبادت کریسیں، نماز پڑھسیں، اللہ روزی عطا کر ݙیسی۔ پہلا کم ہے اللہ دا ݙر پیدا کرݨے، ݙوجھا کم ہے اللہ تے بھروسہ رکھݨے، تریجھا کم ہے اللہ دی عبادت واسطے ٹائم کڈھݨے۔ جیڑھے ویلے اللہ دی عبادت واسطے ٹائم کڈھیسیں، اللہ پاک ضرور عطا کر ݙیسی۔ اللہ دا ݙر وی آ ڳئے، اللہ دا بھروسہ وی آ ڳئے، اللہ دی عبادت وی آ ڳئی ہے۔ اللہ آہدے چوتھا کم ہے، نال نال فرعون نہ بݨدا ونڄ، نال نال، نال نال رشتے داریں دا خیال کریندا ونڄ، صلہ رحمی دی عادت بݨیندا ونڄ، میں اللہ بے بہا روزی عطا کر ݙیساں۔ کوئی ہک شے ساݙے اچ جو ہووے، ول ہی فائدہ ہے۔ اللہ دا ݙر کائنی، اللہ تے بھروسہ کائنی، نماز واسطے ٹائم کائنی، تے جے چند ٹکے آ ونڄن تاں صلہ رحمی کائنی، رشتے داریں نال خیال کرݨ دی عادت کائنی، انہاں دے حق حقوق رشتے داریں دا۔ رشتے دار ݙو قسم دے ہن، ننھیال خاندان تے ددیال خاندان۔ اچھا، رشتے داریں دے حقوق دا کیا مطلب ہے؟ او چنڳے ہوون میݙے نال تے میں انہاں نال چنڳا ہوواں، ایکوں صلہ رحمی نہیں آہدے۔ صلہ رحمی، صل دا مطلب ہے کہ جیڑھا بندہ تیرے نال تروڑے، تیرے نال کٹے، توں اوندے نال جوڑ، ایکوں آہدن صلہ رحمی۔ میں آہداں مولوی صاحبا، اوکوں ݙٹھا ہی کریں، او میݙے نال چوکھا چا الویندے، میں کیوں؟ ایکوں صلہ رحمی نہیں آہدے۔ صلہ رحمی ایکوں آہدن کہ جیڑھا بندہ تیرے نال تروڑے، توں اوندے نال جوڑ۔ جیڑھا تیرے نال تروڑے، رشتے دار کوئی ہووے۔ اور رشتے دار دے صلہ رحمی دا ݙوجھا مفہوم کیا ہے؟ کہ ہر قسم دی خیر رشتے داریں چ پاوݨ دی کوشش کرݨی ہے، تے ہر قسم دی شر کوں رشتے داریں کے دور کرݨ دی کوشش کرݨی۔ ایکوں صلہ رحمی آہدن کہ رشتے داریں اچ ہر قسم دی خیر آوے، اے محنت کرݨ دا ناں صلہ رحمی ہے۔ تے رشتے داریں وچوں ہر قسم دی شر بھڄ ونڄے، ایندا ناں صلہ رحمی ہے۔ صرف اٹا گھن ݙیوݨ دا ناں صلہ رحمی نہیں، صرف گھیو دا ڈبہ گھن ݙیوݨ دا ناں صلہ رحمی نہیں۔ صلہ رحمی دا مطلب ہے رشتے داریں دی خیر خواہی کرݨا، مشورہ، پیار، محبت، چنڳائی دی تعلیم ݙیوݨا، انہیں کوں اچھائی دی تعلیم ݙیوݨا۔ جیڑھا بندہ رشتہ دار نال چنڳا ہے، اللہ آہدے میݙا وعدہ ہے، میں ول تیکوں روزی بے بہا عطا کر ݙیساں۔ نمبر 1 اللہ تے ݙر، نمبر 2 اللہ دا بھروسہ، نمبر 3 عبادات واسطے ٹائم کڈھݨا۔ میں ہک ہک پوائنٹ تے اگر ہک ہک واقعہ ہی بیان کراں تاں شاید وقت ساتھ نہ ݙیوے ہا۔ نمبر 4 رشتہ داریں دا خیال کرݨا۔ میں رشتہ داریں دا خیال نمی کریندا، اللہ میکوں روزی روٹی نہیں ݙے سڳدا، یاد رکھائے۔ تنگ تھیندا ویساں، گھٹیندا ویساں، مسائل ودھدے ویسن، کیونکہ میں اپݨے نال چنڳا ہی کائنی۔ اساں کݙیں کٹھے ٻیٹھے ہی نہیں، اساں کݙیں پیاریاں دی خیر خواہی نہیں پچھی، اساں کݙیں اپݨے رشتہ داریں دے حق حقوق، بیمار پرسی، جنازہ، خوشی غمی، دعوت، ہک ݙوجھے نال تعاون، انہیں چیزیں دا تاں ساݙے وچ ذکر ہی کائنی۔ ساکوں پتہ ہی ہے، اساں جݙاں ہی خرچ کریسوں، غیر تے کریسوں تاکہ ساݙا ناں نکلے۔ بھاویں گھر والے سارے سکے ساݙے بکھے ٻیٹھن تے آکھے جی مردن، مزدوری چا کرن، مہور مرن، انہاں نال چنڳی پئی تھیندی ہے۔ اللہ آہدے تیݙا ٻاہر ݙتا وی میں اللہ کوں پسند نہیں، جب تک توں اپݨے رشتہ داریں نال صلہ رحمی نہ کریں۔ او ہک عورت آئی ہئی جیندا ناں حضرت زینب آ۔ اللہ دے نبی، ہک زینب نامی عورت تہاݙے کے مسئلہ پچھدی ہے۔ آپ نے فرمایا، کیڑھی زینب ہے؟ زینب نامی تاں ڈھیر عورتاں ہن۔ اللہ دے نبی، فلانی زینب۔ فرمایا، کیا آہدی ہے؟ سݙو۔ آئی اے، آہدی ہے، میں پیو ݙاݙے کنے پیسے والی ہاں، لیکن میں جتھاں پرنی ہوئی ہاں، میݙا گھر والا، میݙا سوہرا، او مطلق غریب ہن۔ میݙا دل آہدے میں خیرات کراں تاں ݙیواں ہی اپݨے گھر والے کوں۔ میݙے بارے کیا حکم ہے؟ اللہ دے نبی مسکرا پئے، فرمایا، جے لوگ خیرات کریسن تے انہیں کوں سنگل ثواب ملسی، جے توں اپݨے گھر والے کوں خیرات ݙیسیں، اللہ تیکوں ڈبل ثواب ݙیسی۔ ہک ثواب صدقے کرݨ دا، ٻیا ثواب رشتہ داری دی صلہ رحمی جوڑݨ دا۔ ساکوں پتہ ہی کائنی ساݙی بوا دا، ساکوں پتہ ہی کائنی ساݙی خالہ دا، ساکوں پتہ ہی کائنی ساݙے ملیریں دا، مساتیں دا۔ چنڳا بھلا اڳوں تے نکل ڳیاں، نکل ڳیاں، نکل ڳیاں۔ اے جیڑھا اڳوں تے نکل ڳیاں، پچھتے مڑ کے ݙٹھا ہی نمی۔ نہ میں کݙیں، میں اپݨے یاریں دی دعوت کیتی ہے۔ ہر ہفتے کڑاہی گوشت دا انتظام ہوندے، ہر ہفتے ہوٹل تے پکنک ہوندی ہے۔ اللہ ݙیندا پئے میاں، ہتھ تے ہتھ وڄدے پئے ہوندن، تاڑی تے تاڑی ہوندی ہے، کھل نال کھل دا تبادلہ پیا تھیندا ہوندے۔ اللہ آہدے، او میرا سوہݨا، ایکوں ݙسیں ہا، جیڑھی محبت، جیڑھے معاملات غیراں واسطے، اپݨی جھوٹی شہرت واسطے ودا کریندیں، انہیں محبتیں دا ادھا حصہ ہی رشتہ داریں کوں ݙیویں ہا، میں اللہ پاک تیݙے روزی دے سارے رستے آسان کر ݙیواں، سارے رستے آسان کر ݙیواں۔ ساݙے اچ وݙا سریا ٹھوکیا کھڑے، ہر کہیں نال چنڳے ہیں، نسے تے اپݨے نال کائنی۔ اے مجبوری ہے ساݙی، بڑی مجبوری ہے۔ اللہ آہدے، پہلا کم ہے میرے کے ݙرو، ݙوجھا کم ہے میرے تے بھروسہ کرو۔ کیا کرو؟ بھروسہ کرو۔ تریجھا کم ہے میݙی عبادت واسطے ٹائم کڈھو۔ چوتھا کم ہے صلہ رحمی کرو۔ تے پنجواں تے آخری کم ہے، ایݙے ݙیکھو، ݙر وی آ ڳیا، بھروسہ وی آ ڳیا، عبادت وی پوری پوری تھیندی پئی ہے، صلہ رحمی وی تھیندی پئی ہے۔ اللہ آہدے ہݨ ایویں کر، جیڑھا تیکوں روزی ݙیندا آیاں نا برکت آلا، ہݨ اوندے وچوں خرچ کرݨ دی عادت بݨا، میں اللہ تیݙا روزی روٹی مکݨ ہی کائنا ݙیساں۔ نہیں سمجھ آئی؟ پہلا پہلا کم ہے ݙرݨے اللہ کے، ݙوجھا کم ہے بھروسہ کرݨے، تریجھا کم ہے عبادت کرݨی ہے اللہ دی، نماز واسطے ٹائم کڈھݨے، چوتھا کم ہے رشتہ داریں دا خیال کرݨے، پنجواں کم ہے اللہ دے ناں تے خرچ کرݨے۔ اے پنج کم ایویں ترتیب نال کریندے آسو، اللہ آہدے میں روزی روٹی عطا کر ݙیساں۔ صحیح بخاری اچ ہے، بندہ ہک کھڑا تے بادلیں وچوں آواز آئی ہے، بادلیں وچوں۔ ہک بادل کوں اے آکھیا ویندا پیا، اسق الحدیقۃ یا فلان، اوئے بادل دا ٹکڑا، فلانی جا تے ونڄ وس۔ بندہ آہدے، میں ایویں سݨیا می بادل دا ٹکڑا ٹردا ویندا، میں نال تے بادل اتوں تے میں تلے، ایویں ڳیاں، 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 ہک جا تے ݙٹھا می بندہ ایویں ودے تھیا تے ٻنے ودا جڑیندے، اماندھے ودا جڑیندے، تے اتھائیں اتے بادل دا ٹکڑا آ کے بے تحاشا بادل وسݨ پئے ڳئے۔ میں ونڄ کے اوکوں مونڈھے کے پکڑیا ہوئے، میں آکھیا، او چکر کیا ہے؟ خیر تے؟ اوں آکھیا، کیا مسئلہ ہے؟ آکھیا جی، میں ایویں اپݨے گھر ٻیٹھا ہم تے بادلیں اچ تیݙا ناں سݨیم، تیݙا ناں فلانا ہے؟ اوں آکھیا، جی ہا، میرا ناں تاں ایہو ہے جیڑھا تیں سݨے۔ آکھیا جی، میں سݨے بادلیں کوں حکم آ، فلانے دا باغ ونڄ پلاؤ۔ بادل جیویں جیویں ٹردا ہے، میں ٹردا آیاں، ہر پاسے دھپ ہے، تیݙے باغ تے بارش پئی وسدی ہے۔ اوں ویلے سیو پاݨی تے وارے آلے پاݨی دا رواج تاں کائنا ہا، بارشی پاݨیاں نال فصلاں پک جان۔ یار آکھے تے ݙسا تاں سہی وجہ کیا ہے؟ اوں آکھے اوئے میرا بھرا ڳالھ سݨ، ایݙے ہک میݙا باغ ہوندے تے جیلے باغ دی میں چنائی کرینداں، میں اپݨے باغ دے ترائے حصے کرینداں۔ کتی حصے؟ اپݨے باغ دے نفع دے کتی حصے کرینداں؟ ہک حصہ میں باغ واسطے خرچ کرینداں، باغ دی ترقی واسطے، اڳلی فصل واسطے۔ ݙوجھا حصہ میں ٻالیں ٻچیں تے خرچ کرینداں، تے تریجھا حصہ میں اللہ دے ناں تے خرچ کرینداں۔ تے اوں آکھے جݙاں میݙے باغ کوں پاݨی دی لوڑ ہے، ایویں بادل سپیشل آندے تے میݙی فصل تے باغ کوں سیراب کر ویندے۔ جیڑھا اللہ دے ناں تے خرچہ کڈھدا ہووے، ہٹی وچوں، دکان وچوں، اللہ دی قسم ہے، ایویں اللہ وݙے وݙے ملکیں وچوں گاہک بھیجیسی، سپیشل ایندی دکان تے پچیسی، اللہ ایکوں روزی روٹی عطا کریسی۔ میں سوچم اے ترائے حصے اوں باغ آلے دے، ولا سوچم اے اپݨے دے ترائے حصے، ساݙے وی ترائے حصے ہن۔ اساں وی اپݨی دکان دے کتی حصے بݨیندے ہیں؟ او جیڑھے ویلے ساݙے کے 100 روپیہ آ ونڄے، کتی حصے؟ ہک حصے کوں کڈھدے ہیں بھئی ایکوں ولا دکان دے سودے گھنسوں، ٻیا حصہ کڈھدے ہیں بھئی اے ٻالیں ٻچیں دا خرچہ، ٻیا حصہ کڈھدے ہیں اے بھئی بینک جمع کراوݨے۔ اللہ آلی تاں ڳالھ ہی کائنی۔ آکھیسی ہݨ ݙیکھ مولوی صاحبا، ایویں جو کماؤں سارے لڳے رہوں تے بندے کول ہووے کشے نہ گھاٹے وادھے واسطے، تے بندہ بے وقوف نہیں؟ رکھی آئے، رکھی آئے، رکھی آئے، رکھی آئے، رکھی آئے، اللہ تے خرچ کرے نہیں سی کیتا، رکھی آئے، آخر مر ڳئے اور رکھیا ہویا پیسہ ایندے نصیب وچ نہیں تھیا۔ پچھوں اولاد آخر بھیڑی ہے، مری ہے۔ بھائی، پہلا حصہ اپݨے کاروبار تے خرچ کرو، ݙوجھا حصہ اپݨے ٻالیں ٻچیں تے خرچ کرو، تے تریجھا حصہ رب دے ناں تے خرچ کرو۔ رب دے ناں تے ݙیسو، اللہ ڈھیر وادھو وادھ ݙیسی۔ پہلی ڳالھ ݙسی ہم، روزی کون ݙیندے؟ اللہ ݙیندے۔ اللہ آہدے میݙے کے ݙر، روزی ݙیساں، میݙے تے بھروسہ کر، میں روزی ݙیساں۔ نمبر 3، میݙی عبادت واسطے ٹائم کڈھ، روزی ݙیساں۔ نمبر 4، صلہ رحمی کر، روزی ݙیساں۔ نمبر 5، توں میں اللہ دے ناں تے خرچ کر، میں روزی ݙیساں۔ روزی the tension نہ گھن، روزی دی وجہ توں خودکشی نہ کر، روزی دی وجہ توں چوریاں ڈکیٹیاں نہ کر۔ تیݙا روزی میں رب دے ذمے ہے۔ اگر اے پنج چیزاں پیدا چا کریں، تیݙی کنڈ نہ لڳݨ ݙیساں، بے بہا تیکوں رزق عطا کر ݙیساں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا۔